ሰባት ኣብ ጉዕዞ ህይወቶም ወላ እኳ ዝተፈላለየ ክብርን ዝናን እንተጥረዩ ጽቡቕ ስም ከትርፉ እምበር ክነብሩ ኣይተራእዩን። ክብሮምን ዝንኦምን ብመጠንቲ ዘጥርይዎ ስም እሽነን እኳ እንተኾነ ክሳብ ኣብዚ ዓለም ብህይወት ዘለዉ ኣብ ኣእምሮ ደቂ ሰባት ፍሉይ ጦብላሕታን ዘይሃስስ ዝኽርን ዝፈጥሩ ብዙሓት እዮም። ዕድሚኦም ኣኺሉ ካብዚ ዓለም ምስ ተፈለዩ ኸዓ ታሪኾም ነባሪ ኾይኑ ይቐጽል። ክቡራት ተኸታተልትና ንሎም እምበኣር ንድሕሪት ናብ ስሳታት ኢና ክንመልሰኩም። ኣብዚ እዋን 74 ዕድመ ረጊጾም ዝርከቡን ምስ ክለብ ሓማሲን ብምዃን ዓበይቲ ዓወታትን ድሙቕ ግዜን ዘሕለፉ ገዲም ስፖርታዊ ኣቦ ኣቶ ተስፋ ገርግስ ብኢደ ማርያም ቆቋሕ ንድሕረ ባይቶኦም ዝምልከት መደቢና ሒዝናልኩም ቀሪምና ዘሉና ሰናይ ምክትታል። ተስፋ ገርጊስ ካብ ኣቦ ኣቶ ብኢደ ማርያም ኣስፋሃን ካብ ኣዲኡ ወይዘሮ ኣስገደት ዘርኦምን ብ1948 ኣብ ከተማ ኣስመራ ተወሊዱ። ፍልጠት ዝቐስመሉ ዕድመ ምስ ኣኸለ ፈለማ ናይ መባእታን ማእከላይን ደረጃ ትምህርቱ ኣብ ቤት ትምህርቲ ሕብረት ድሕሪ ምክትታል ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ድማ ኣብ ቤት ትምህርቲ ዓለም ዛዚሙ። ብድሕሪዚ ከም ኩሉ ተምሃራይ ናይቲ እዋን ማትሪክ ተፈቲኑ ናይ ዲፕሎም ነጥቢ ብምርካቡ ብሞያ መምህርና ንዝተወሰነ እዋን ሰሪሑ። ካብ ግዜ ህፃንነቱ ኣትሒዙ ኣዝዩ በሊሕን ትኩርን ምንባሩ ዝጽወየሉ ተስፋ ገርጊስ ብንእስነቱን ከሎ እዩ ልዕሊ ስሙ እታ ጐሊሓ እተለልዮ ቆቋሕ እትብል ሳጓ ዝለገበቶ። ኣነ ንባዕለይ ገማን ብዙሕ ክስታይ ይገብራኒ ምክንያቱ ዳርጋ ክስታይ ከለኹ ኣብ ቤት ትምህርቲ እዩ ንሓምሻይ ክፍሊ ሻድሻይ ክፍሊ ከለኹ ኣብቲ ናይ ሚድል ስኩል ከለኹ እዩ መምህረይ እዩ እታ ስም ጠሚቑኒ። ናይ ቀደም መምሃራንሲ ናይ ብሓቂ ኣቦታት ወለዲ እዮም ነይሮም። ወለዲ ጥራይ ዘይኮነ እውን ኩሉ ዓይነት ምዕባለታት ካብ ልቦም ይፅዕሩ ነይሮም ነቲ ዝምህርዎ ወይ ከዓ ነቲ ወለዶሲ ናይ ብሓቂኦም ብሓላፍነት ተሰሚዕዎም ዘገልግሉ ነይሮም። ስለዚ ኣብ ፀወታ ይኹን ኣብ ቤት ትምህርቲ ብዝረአየኒ መምህር እዩ ሽም ክስታይ ገይሩኒ ማለት እዩ። እዛ ሳጓ እዚኣ ስጋዕ ሕጂ ከዓ ምሳይ ኣላ። ቆቋሕ ማዕረ ናይ ኣካደምያዊ ትምህርቱ ምክትታል በቲ ንኣሽቱን ተካእትን መንእሰያት ተፃወቲ ካበየ ገዛውቲ ተኣኪቡ ብኣላይነት እናመልመለ ናብ ዓበይቲ ጋንታታት ዘሰጋገር ዝነበረ ኣቶ ገዲል ተሓጊዙ እምበኣር ናብ ፀወታ ኩዕሶ እግሪ ክጽምበር ዝኸኣለ። ካብ ንእስነተይ ምስ ደቂ ገዛውተይ ኣብዚ ሕጂ ኣስመራ ስታዲየም ዝበሃል ዘሎ ዓብዪ ስታዲየም ኣብኡ ኢና ዓብይና ሰጎልጎሊ ነይሩ መፃወቲ ኣብኡ ኢና እንዳተፃወትና ዓብይና ኣይተሰርሐን ነይሩ እቲ ንሪኦ ዘለና ሕጂ። ዳሕራይ ካብኡ ከዓ እንዳማዕበልና ኣብ ገዲል ከይድና ገዲል ነቶም ናይ ደቂ ገዛውትታት ተኣኪብና ንፃወቶ ንዕኡ ኦርጋናይዝ ዝገብር ዝነበረ እዩ። ሕጂ ንሱ ነተን ዝመፃ ጋንታታት 5 ሳንቲም 10 ሳንቲም እንዳኽፈለ እንተ ደኣ ዘይሕጋዊ ተግባር ጌርካ ወይ ተሃራሪምካ ወይ ገለ ከዓ ንሙሉእ ህይወትካ ቀፅዓካ 50 ሳንቲም ከፊልካ ከዓ እንደገና ትምለስ ማለት እዩ ኣብቲ ፀወታ። ሕጂ ከምኡ እንዳገበረ የፃወተና ነይሩ። ሻምፒዮንሺፕ ንፃወት ነርና ማለት እዩ ናይ ገዛውቲ ኣብቲ ዕረፍቲ ናይ ክረምትና እዩ ዝበዝሕ ግዜ። ቆቋሕ ኣብ ሓፂር ግዜ ብቕዓቱ ክዕቢ ብምኽኣሉ ኣብ 1964 ናብ ክለብ ኣዱሊስ ተሰጋገረ። እንተኾነ ግን ምስ ክለብ ኣዱሊስ ንኽልተ ዓመታት ድሕሪ ምጽዋቱ ኣብ ዓመተ 1966 ናብ ዓባይ ክለብ ሓማሲን ክጽምበር ከኣለ። ብኸመይ ዝብል ሕቶ ግን ኣገዳሲ ይኸውን። ገዲል እንታይ ይገብር ንዓና ነቲኦም ቁሩብ ክስታይ ዝኾንና ጋንታታት ክስታይ ዝነበረና ኣኪቡ ንኣዱሊስ ይሸጠና ማለት እዩ። ኣዱሊስ ሽዑ ኣነ ብ64 ማለት እዩ ኣብ ኣዱሊስ ጀሚረ ማለት እዩ። ሻምፒዮንሺፕ ናይ ኤርትራ 64
شو أنا مس أدليس إن تصوتكو أدليس تعمدتي نعجرجر عمت يعني لا مخنياتو متحلل لاف نيرو نايجان تات شو مجرشة أدليسن باراتولن كابتي شامبيونشيب بتقلال لا كابتي صوتا تقليلا مالتي الفدريشن فريدو دحريو نابكالاي إيرتراسي فدريشن بسرعة زقوما نيرونا كابتي نايجزية إليان زغات سالة حجي زي فدريشن زي وسينو قدامي استانسا هلا استانسا زبان نيرو أو تفريدو دحريو سقاب فيفا بس حمالتي تفردي هذا لي شعو مسباراتلو وزين كاب شامبيونشيب مالتي شعو أنا نجزيو سقعتا إقباي تفلت تبايلو نابحان تقانتا مس اختايت أني حمالت مسقاقر قانت حماسين أبتقزيتي سلا انتاشو مزقبرت كواقتا حماسين وسيدان مالتي حجي مس حماسين جميري مالتي شعو سسان شدشتن مالتي أبي مسمر مكفال كوينو نأتقعت قانتو ودأتك عساسو أب مقبال أدمع إيوس سرح زنبرا أقاح ناب قانتا حماسين دحر متصنبارو أبتا قانتا تحاقفهم زنبرو تتصاوتي أزيون بلوصاتن تتأمتن بمنباروم إتا قانتا قلال كوينيت أنا حتون سلازي قوقاح كم تزدل بوتقو خو حسن ترعا خوينو بولقو حيال صعرن لممدن ككايد قدن يخوينو بزيكا فلي صعري أبزخون يكون درجة خطبة صحيح تغنى أنا هنا نقول سولوسن حمسون ينير تعليمنا يقانتنا بسولوسن حمسون تراي ترينينج غيره وددر بقوع زخونة ناي كيلتن بقوع زخونة ناي فيزيكال فيتنسن كرئي أي كليني سلازي أنا كاب نكو قدم السرح مخادي نكو ترينينج قبري بزي مقراص بجيكا قدام سلازي اتنيروني زخدو ترينينج غير مت تحاسبه سرحي خيل كم اندا غوركو ايتي خبص حد ددل درجه بصحيو مالتي كوينو جن قوقاح فلما نبتا كلب اقرو اب زنبر الاوانات حيزو كاب قدايم تتصاوتنا يتاقانتا زنبورو سبورتاوين اب اوان لممد حيال تتصابو كقاطمو خيليو انتخونا جن إذا قنصب جنكا أزيو دلدلون فري تنفاسن استعدل تتصاوتاي مسكاو بقلبتن حيلن تقبل زبلو تتصاوتي كراتم منن زي فرحن دمبرز زي بلون أزيو تبع تتصاوتاي من باريوم متصاوتو ندحي تمليسوم زفقمو تسفاقرقش أوقع أبقات حماسين تتصاوتي قلبا قدميو أنا وصنحي تسفاقرقش كا مسكلت رؤوس سالسا يمنسو ناشتو خينو بقانت حماسين كخونو زقول قولعيا ميلو ما امتعمو سلازي أبتي ناي لممد تارا مسارا جميروم نتسفاقرقش خقولصون دحر كوينو أبتي لممد تقبرو لصوتا الدرجانات كها شعيز عقن أنا تقدميتي ددنغا كم مجمرتا كسا موداتا سبورت تغرفو ساعتين حنا زلنايو حيلين دفرتن مستاخ اتخلو زجمرايو نخات وكا نايفري طباي اب تسفاقرقش يلان ملو نشتي بمصيو جن نتخلونا عبيتي معمات تصورو كسا أنا أب حيل زوالي صحيح بلاي تبالي كابتن نيرنا
العالم يبلون لجفلق تقويني جفلقك حجت سفاقرقش أبتصوتها وتف يدبل وتقع جفلق وبلا حفت أرب أتاس هاي زغولا تاي نشتي كوي توركا تادق أتوكا نعندو أتواس قبلني حجت سفاقرقشي اتي أنا خريقت زجمر كل أوان كابتات زجمر الله أوان كساع سبورت أنا زرعي هو وده اتحايلن دفرتن صنعتن توفاينتن كل أمالي وديوه تسفا جرجس بيدا مريم قواح أب عامة شحن شعتي 267 كلبو حماسين أنصار كلب إيتيوسمنت أب ميدا ستاري مسمرة أب زتفال مال أوان أب مبل 15 دقيقة بزمز قبا بخرشتو غانتو حماسين أب تحيال قطن تعوي تختوص مريح ترى كاب تتصوتو حادي نيرو أب ساتاتي مالتيو سلازي كلنا خم دقس مرة مثلا كان فارس سلزخونا بزبلز أجن نسخم تتصوتاي أنا هم حلال خوينا بصراحة من الرجزي بصراحة كونه أب سبورت ون ترى خيمنا هنا مالتيو زيادة بزعبة أوقاح لذكره تاناي مجمري أناي ودر شامبيون إثيوبيا لا شمون تجانتات أبستقبرلو أبتقداميتي ودرنا كانت حماسين مس إثيو سمنت أما بالعصر حمشتي دقيق زمز قبا بخري شتو نايتو الدريا بيتي عون تعويتنا وسينا هنا بس مستوى كورخا كل جزء حدا بحقي بديسيبلينو بتبعاتو بيتي أكلاو بقعتو بالتكنيكاوي ملكتو زتفلتن امنت تحضر له بحق خا علامه زلو تصوتاي ስለዚህ ነበረ ንጋንታ حماسين ابتدرخبطو كله عوتات عبيد الرخيتن وصيتن زفصمه بحق وصيتاو زخونه تصوتايو قوقح أمناي صوتا غزيو ولا فوس محلاون تخون متنقطع بيچا كارد كونه ناي سمعتا قيح كارد ترايلو زي فلت تصاوتاي منبر يتقاس اذ دما نقوقح كابتي بفلي كرقحو زخالو بلچاتات يوم اب لعلي مصاوتون فلتون ازي مسكون طباي زنبرو قوقح بزيكا نتا غانتا كاوز حتى زبل اغلغلوت مهابو بتوسخون اب كلبو حماسين نستباسون زتخاريون تصاوتي اب مرددان مقربن كم شم غالي بمخان ننوح اوان كعي كيليو ابتم تصاوتنا حدناي شماغله غجله نفلينا مالتنا توم تصاوتسي بزبلص خم بصوتهم كوينم زاليو زمخرو زعبرو نغبرينا نسو بزح غزي بس بصوتو كلتسبات غرنا غبركا كم امخاري حلقه غانتالو امخاري كم عبيتي عد مالتيو كم عبيت تصاوت خوينو خا بزح غزي اغلغلوز هوولو ناي شمغلنا وداد نيرو بزيكات صوتا مالتيو مغنياتو اب صوتا ساتوم يموتا ميدا دلو ساتوم نحدهم اندحرنا يبحق حبرت غيروم እናተ ማዓዱ ዝኸዱ ኮይኖም ኣመንጎኦም ከኣኒ ዝሰምዑ ሰብ እንድሕርሎ ብዝበለፀ ዓወት ክትረክብ ከም ትኽእል ፍሉጥ እዩ ሃይ ሓለቓ ጋንታ ትገብር ምክትል ትገብር ሽማግለታት ካ ትገብር ንሱ ብዙሕ ግዜ ከም ሽማግለ ኮይኑ የገልግል ነይሩ እዩ ኣብታ ጋንታ قوقح مس كلبو حماسين بمخان ኣብ ውሽጥን ወፃን ገይሹ ዘካየዶም ብርክት ዝበሉ ጸወታታት ንጋንቱ ክልተ ግዜ ዘውዲ ቻምፒዮን መላ ኢትዮጵያ ክደፍእ ኣኽኢልዋ እዩ ብተወሳኺውን እታ ክለብ ሰለስተ ግዜ ሻምፒዮን ናይ ኣስመራ ብምዃን ነታ ዋንጫ ዋንነታ ከም ትኸውን ካብ ዝገበሩ ብሉጻት ተጻወትቲ ሓደ እዩ ነይሩ ክልተ ግዜ ሻምፒዮን ኮይና ኢትዮጵያ ሻምፒዮን ባዕብዩ ናይ ኣስመራ ዋንጫ ከዓ ሰለስተ ግዜ ወሲድናያ ሰለስተ ወሲድካ ካብ ነብስኻ ስታይ ትገብራ كلب حماسين كاب مزنو أغانتاتات صبلل إلى عبيت عوتات كتغواناصفن كلا دحر مغارجا غل نغر كمزلو يسوطكا نسو دما
እቶም ካብ ጎድና ከይተፈልዩ ብገንዘባውን ሞራላውን ንዋቶም ሓያል ደገፍን ሓገዝን ዝገብሩላ ዝነበሩ ዕሉላት ደገፍታ ኣብ ዕቤትን ዓወትን ታጋንታ ኣዝዮም ጸለውቱ ምንባሮም ዝግለጽ ብሓቂ መጀመርያ ነፍሲ ወከፍ ሰዓቢ ቅዱስ ነይሩ ምግዳስ ጥራሕ ዘይኮነ ዝኾነ ይኹን ሓበሬታ ብዛዕባ ተጻዋታይ ኣብ ቤት ጽሕፈትና ኣሎ ኩሉ ግዜ ናይ ዲሲፕሊን ኮነ ናይ ኩነታቱ ኮነ ኩሉ ይሕበረካ እዩ ዳርጋ ዝበዝሕ ሰዓቢ ከኣኒ ሰሉስን ሓሙስን ኣብ ዝግበር ልምምድ ብምሉእ ኣሎ መታን ክርኢቲ ናይቲ ኩነታት ማለት እዩ ብዘይክኡ ወርሓዊ ዝኸፍሎ ውፅኢት ነይርዎ ምልክት ነይሩ ናይታ ጋንታ ኣብዚ ዝግበር ከረባታ ነይሩ ኮፍ መበሊ ነይሩ እዚ ኩሉ ይሳተፍ ኣብ ዓመት ከኣኒ ዝኾነት ትኹን ጋንታ በቲ ግዜቲ ኣብ ኤርትራ ናይ ወይዘሪት ጋንታ ሚስ ናይታ ጋንታ ማለት እዩ ይግበር ምክንያቱ ናይ መታን ውፅኢት ናይ ገንዘብ ክርከብ ፍሉያት ሰብ ፀጋ ከኣኒ ብዘለዎም ዓቕሚ ብዙሕ ነገራት ይወፉ እዮም ገሊኦም ብንዋይ ገሊኦም ከዓ ብንዋት ዝወፍዩ ብዙሓት እዮም ነይሮም ከምዚ ስለ ዝነበረ ዝኾነ ይኹን ተፃዋታይ ብመስመር እዩ ዝኸይድ ምክንያቱ ኣብ ነፍሲ ወከፍ ቦታ ዓይኒ ናይ ሰዓቢ ከም ዘሎ ስለ ዝርዳእ ነቲ ስፖርት ከም ሓደ ዘይጠፍዕ ዕንቁ ገይሩ እዩ ሒዞም ዘብሎ ዝነበረ እቲ ቀንዲ ዓወትና ከዓ ካብኡ ከም ዝመፅእ ኢና ንኣምን ማለት እዩ መደባት ኣሎ ዝኾነ ነገር በቲ መደብ ኢኻ ሓገዛት ትገብሮ በቲ መደብ ፍሉይ ክስቶ ፅቡቕ ዒሉ ገለመለ ይኮነን እቲ ፍሉይ ዝኾነ ነገራት ኣብ ልዕሊ እቶም ተፃወቲ ዝመፅእ ካብ ተዓዘብቲ ካብቶም ናትካ ቲፎዞ ወይ ሰዓብቲ ሓማስንሲ ንተፃወቶም ክሳዕ ክንደይ የፍቅርዎም ይኽብክብዎም ሕሉፍ ዝኾነ እዩ ነይሩ ሃብታም ዝኾነ ቲፎዞ ነይርዎ ሓማስን ሃብታም ዝኾነ ቲፎዞ ከዓ ኣብ ዝኸድካዮ ቦታ ንስኻ ምስ ክንደይኻ ደለኻ ምስቲ ኩሉ እቲ ህዝቢ ንዓኻ ድስዕብ ኩሉ ሰዓት መንጉኡ ኣለኻ ማለት እዩ ፍሉይ ነይሩ ናይ ሓማስን ጋንታ ሓማስን ፍቅሪ ንሕና ንኣብነት እቲ ንሃና ፍቅሪ ሪኦምሲ ሓደ 15 ዝኾና ዕየታት ተዋሂበና ነየን ካብ ኖርማል ሃገረሰብ እዮም ካብ ዓዲ ካብ መለዛናይ መፅኦም ኣምፅኦምና እንታይ ሹም ሕጂ ነተን ዕየታት ሒዝና ሽዑ ሻምፒዮንሽፕ ገና ዘይተወድአ ስለ ዝነበረ ንሓደ ጥልያን ክስታይ ሒዝካልና ፅናሕ ኢልና ሕጂ ብሓበር ስጋዕቲ ሻምፒዮን ዝውዳእ ሒዙልና ፀኒዑ ምስ ተወድአ ሽዑ ብሓባር ኮይና ዓብ ፌስታ ገይርና እንታይ ሽሙ ገይርናየን ማለት እዩ ኣረስቶ ብገለ ተጠቒምና ጋንታና ከዓ ዝሃበና ገንዘብ ነይሩ ናይ ዕረፍ ናይ ክስታይና ናይቲ እንታይ ድበሃል ከም ገፀ በረኸት ዝሃበልና ነይሩ ንዑ ከዓ ተጠቒምና መስተታት ድዩ ሉስሉስ ዋላ ፎኪስ ዋላ ቢራ ይኹን ገለ ሽዑ ዝኾነ ይኹን ሰብ ነፃ እዩ ነይሩ ብነፃ ጌርና ከመይ ዝመሰለ መዓልቲ ውዒልና ማለት እዩ ጋንታ ሓማስን ኣብ 1970 ናብ ሱዳን ጌሻ ኣንጻር ክለብ ሓያል ዓረብ ሱኪርታ ገጢማ ብፍጹም ቅላዕ ድሕሪ ምዕዋታ ኣብ ውሽጢ ሜዳ ብዝረኣየቶ ድንቂ ናይ ፀወታ ብቕዓት ዝተሓገሱ ካብ ተፃወትን ደገፍትታ ክለብን ፀወታ ድሕሪ ምዝዛሙ ድሙቕ መፋነዊ ስነ ስርዓት ክገብሩላ ክኢሎም ነይሮም እዮም ኣብ 1970 ንጋንታና ናብ ሱዳን ከይዳ ነይራ ኣብ ሱዳን ዓብ ኣቀባብላ ገይሮምልና እታ ዝተቐበለትና ጋንታ ሓያል ዓረብ እያ ትበሃል ሓያል ዓረብ ሲኩርታ እዮም ዝብልዋ ንስኹም ከ እንታይ ትበሃሉ ኢሎምና ንሕና ሓማ ገዲማ ንበሃል ኢልናዮም እቲ ህዝቢ ብምሉኡ እቲ ኣቀባብላ ዝገርመካ እዩ ሱዳናውያን ፍሉጣት እዮም ኣቀባብልኦም ኣብኡ ምስ ኣቶና እቲ ውድድር ተጀሚሩ ከቢድ እዩ ነይሩ ነገር ግን ተማቑ ዝነበሩ ደቂ ሃገርና ከዓ እቲ ኩሉ ኣብቲ ከባቢ ዘሎ ፅልዋታት እቲ ናይ ንኩዕሶ ከምዚ ጌርካ ትስርያ ኢኻ ከም ዝተብላ ኢኻ ዝብል ኩሉ እዚታት ሓሊፍና ውድድር ኮይኑ ንፓቸውን ወዲቲ ካብኡን ክስታይ ስለ ዝነበሮ
أفلط الله ونايتك كالاختيار زخون خوينو بزجرم الجواب تعويتنا باتشي ريغوري فولي كلت نيرو فولي كلت كابتابوتا كيتنا أنا غي ندهريت كيتا ملسي أبتابوتا خوين يظهر قوم بس جبرون كلها توماتمي قمم نقولهم تسأوتنا خا بزح أدمي قمم بزبالة سجن تاجري منا تقدم عباي كانتنا يا حماسين بعلى براغزاو بعلى الورادي بعلى الصفا وقالوا زنبروا بعاب سئلي أبتي عدني رامالتيو دحار بفلايني واح بحادي بوتا عبي قبجا جيرم لنا عبي قبجا مسقبرو نصن مكوننن ناي وردي درفي سكورتا انت صبرتا تقول مصدر فلهم وتوم سوداناويان قريمو دحار نحنا وانا بتركب صبور ركب سلا زنبرنا مسودانن نحنا نسي كاب حدا غزاناي حدا يسب ابتناي مدق اسلو حدا سب كامناي مبلع لهم بزينا نامن بزبل بزح قريمهم بزح صبو صوتار يوم تهزبوا بمولو تعويتو تحوشوا تاغانتاون نحنا نابز خمت مص غيرنا يرنا ابو زغرمنا ابسواكين زبال بوتا مسكرنا خزاورنا اسرات بزي زخونه يكون حلاوي ابو خص صوت صنيحمنا انت همزيهم تبرنا زيهم اسرات يومنا وما ابد قال له حلوتي حلوه اليوم من بزقيح بحر حلو مالو بزق امدر بداناي سهره بعد حزوم سلازلو ناي سودان بزي حلوه ابزي انورو كتدام فصيمهم كا يملص يلومنا ازي كونتات ازي يذكروا قوقح امناي صوتا غزيو انصار ኢትዮጵያዊት ክለብ ገርጊስ ኣብዝ ነበረቶም ግጥም እታ ኣብ ህይወቱ ፈጺሙ ዘይርስዓን ጸሊም ስምብራት ገዲፋትሉ ዝሓለፈትን ፍጻመ ምዃና ንድሕሪት ተመሊሱ የሰንቱ ምስ ጊዮርጊስ ሓሙሽተ ተዋሃብና ኣላ ዝወፃና ኣላ ግዜ ናይ ብሓቂ ሓደ ብቑዕ ዘይኮነ ዳኛ እዩ ነይሩ ክንብሎ ንኽእል እቲ ፀወታ ብጣዕሚ كبيد ينيرو جن بزي قدس اتي صوتا اتي دانيا زنبري نتي صوتا تاش مغيرو اما جرشا حزبي نعبي تغيرو مستر سراويتاو متهررام تغيرو حجي حد قلعه ابا تصقيتو مويتو مالتي زيا انا بحقتها تحزن غزي زحلفنا يا سقع خندزي مس ኢትዮጵያ ዝነበረና እቲ ጎንፂ ኣብ ኩዕሶ ብምርኣዩ እቲ ብጣዕሚ ዝገርመካ እዩ ስለምንታይ እቲ ህዝብሲ እቲ ናቱ ሕራኔሲ ኣብ ምታሽሙ ይደርዮ ነይሩ ማለት እዩ ኣብ ኩሉ ኣብ ዝኾነ ኣብ ሙዚቃ ኣብ ስፖርት ኣብ ዝኾነ ይደርአ ነይሩ እቲ ናይ ኤርትራዊ ኣንጻር እቲ መግዛእቲ زغورو زنبر قاسي قوقح ابناي صوتا غزيو نهاغراويت غانتا ኤርትራ ወኪሉ ኣብ 14 ግጥማት ክስለፍን ከሎ ብተመሳሳሊ ምስሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ኮይኑ ድማ ካብ 1965 ክሳብ 1970 بتقلال أبربعين شوعة قطمات بمسلاف بلوز نايتصوت أوان كم زحلفة سنة التاريخي يحبرو حد خابزي فلوين تذكرن في التسامة أود الدروانج أفريقيا نتا بزبزحو إرتريوان تتصوتي استمع أكلت حقراويت غانتا إثيوبيا وكيلو أنصار حقراويت غانتا أيفيري كوستون قديميو اتي أنصار أيفيري كوست استخايدة حيال قدم نهاجراويت غانتا إثيوبيا نافرق في التسامة كاب مزلال نسكلا زملتان جنكا بلوز صوتان وصيتن استمزغولو اغاطامي نيرو كباهل يكال قوقح مسكلب حماسينن ابال هاغراويت غانتا ኤርትራን ኢትዮጵያን በመخان ናብ ሃገራት ኬንያ ታንዛኒያ ኡጋንዳ ሱዳን ሶሪያ ኢራቅ ሊባኖስ ሊቢያን ግብፅን በመጋሽ ዓቢ ተመክሮን ረቂቅ ክእለትን ከጥሪ ክኢልዩ በሐፈሻ قوقح
أبناء صوتا زمنو مسكان تقب مخان استفلاليو عبيت عوتات كقوانا صف زخالة حدا كابلوصات تصوتي نايز حلفة الزمنيو أب حماسين سي قصر ختحز اتزخبدي قصر ختحز مالتي كاب حدث عسرت حدا ندي قصري حج خاب أبتي قصر تختأتو بحماسين كبيدي مخنياتهم قدمينا تصنحو حالات تصوتي يوم نيرو دحريو خا أدوليسن باراتولون مستبتنا خا توم زت ترفو تصوتي نبقى سحبنا أمين بعد قامت حماسين حجي نحنا أبكبيد ود الدرينا نزع عدل زرخيمنا مالتي عدلنا سي بطعمي حيال زخني انتاشمن وددن قتيمنا حمسة نخون تصوتن يرنا حماسين شعوء نايشامنا نايزن شمون تقانتات سلسة قانتا خاب إرترا سلسة قانتا خاب شوا سلسة قان كل تقانتا خاب حرر كتصوتاني مجمر يا جزي وصلنا له جزي حجي نزود الدرزخ 10 شمون تصوت تراهم تمزقوت سلسة وهلو كاب 5 10 شمون تمرص بطعم خبيد ينير شنو زي قال سزي حليفنا هنا أفغان حماسين سقى حجز أني هنا مالتي السبورت نقول سأجري من إيرترا مس عالم سي درجة خم قداميتي قات بجبرة سحل في كل خاء بباب بدرجه ناتو تاريخ ألوه تصوتات التاريخ دقورها أفغان حماسين مس بلي شوي أنت حماسين أمونغو فرجي يا تتخيلا نايدك أبات تبهيلا شما نتحت خي وردي كسا مودة حماسين قبل علواي درجة وينا توردت كلاي تتخون تديكونت شامبيونات وصدو بخمزة ودياتو أوقاح أب عامة شحن شعتين سبعا حموشتن مستم نهاجراويت غانتا إثيوبيا وكيلهم أو ودر 10 عامة وانج أفريقيا كتصوتو استحريو حموشتي إرتراويان تتصوتي حدي نيرو انت خنجن أبت وانتي لعل سبورتي السرعون زعبيون حد عب قدي نيرو ويو نص دما قدي حجر كل إرتراوسي يحمر ينفع نهاجرو خجبر سعود تمنيت دليت نيرو تقول زجبر زنبرة أنتايو نناي فداين صراحات زجبر زنبرة حسكاية تخيد نبدي ساباديو وهي أبس مرة خنكا التجبرو كتفص مزار لك أنا جراديو حلافنا تكاتو هاب مالتي أتند تبع الأخ تجبرنا يقد النتي زي سبو على حنتي كم كل إرتراوي زخواني يكون حلافنا توسيد كان موسى مسرحسي كل قربينا نيرنا ولد بتي ناي زنبرة من كسخاس ناي إرترا من كسخاس ناي سورا من كسخاس مالتيو تي كعسى أجري تتوكل أخستاي تباهيلو توسينو مالتيو نحنا شعو مع شباب أفريقيا كنت صوت إثيوبيا مريض أهلنا يلعن حمشت تصوت خاب إرترا حجنا حمشتنا خا جبهة وسيد أهلنا ميدا مالتي مس قالوا تصوت تسميرنا أسرع تصوت نخون وسينا مالتي أبي جانت حماسين تحقيفهم تصوت زنبرو من أسيات تصوتي ندحري التمريسهم كتكوزون كلو أبنا نحد حدهم زنبرم فقرن سنيتن أب عوتا جانتا عب أستواتو كم زنبري يقلتو تعوتنا جانت حماسين فقر زي بيقولوا عوت يلا هجي بمور أتوم تم تصوتي أبنا نحدهم ركبن فقرن سلوزلوهم نتعوت دقافيو تقندي كانت حماسين انتهيت وصل يران حلكنا تقدم اي درجه كل ساعه لوا من امام صيمو تم تصوتي انتي سلازغبرو فقر سلازغبرو سلاز تصوتو عقبهم سلازوفي نايب حكي كانت حماسين سي انا نايب حكي ابي هوتي مول زير السعو
ስምብራት ያገዲፋ አለ ምክንያቱ ጋንታ ሐማስያን ማለት ጋንታ ፍቅሪ ማለት ዝነበረና ፍቅሪን ዝነበረና ሕውልነትን ናይ ተጻወትን ናይ መርሐትን ስኻ ዝገርመካል ሕጂ ኣነ ኣብ ካልእ ጋንታ ኣሎ ኢለኹም ኣይሓስብን ምክንያቱ እሱ ይኸ ንዓና ዓብ ሞራል ኮይኑና ተስፋ ገርጊስ ቆቋሕ ካብ ኩዕሶ እግሪ ጠቕሊሉ ድሕሪ ምፍናው ናብ ስደት ይምርሑ እንተኾነ ግን እቲ ካብ ግዜ ንእስነቱ ትሒዙ ኣብ ደመ ነብሱ ኮይኑ ዘቃጽሎ ዝነበረ ፍቕሪ ስፖርት ኣብ ግዜ ዕቤት እውን እንተኾነ ኣይተጋደፎን በዚ ድማ ደኺመ ይኣኽለኒ እንከይበለ ካብ ስደት ናብ ሃገሩ እናተመላለሰ ግዚኡ ንዕቤት ስፖርት ሃገርና ዝውፍ ዘሎ ገዲም ስፖርተኛ እዩ ኣብ ግዜ ዕቤትና ናይ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዋና ጸሓፊ ዝነበሩ ኩሉ ኣብ ሃገረ ጀርመን ምስተረኸብና ኣብኡን ስፖርት ምስ ህይወቱ ዝተተሓሓዘ ካብ ህይወቱ ዘይፈልዮ ጉዳይ ስለ ዝነበረ ሓደ ካብቶም ኣብኡ ኮይኖም ሃገርና ንኤርትራ ኣብ ናይ ኩዕሶ መድረኽ ኣብቲ ዝግባእ ደረጃ ንኽትበጽሕ ከገልግሉን ከዓዩን ብገንዘቦም ብንዋቶም ብንዋዮም ዝተሰለፈ ሰብ እዩ ካብቶም ኮሚቴ ኣባላት ተመሪጹን ሓደ ምሳና ርክብ ዝገብር ዝነበረ ሕጂ እውን እንተኾነ ኣብዚ ነዝዳለናያ ናይ ዓውደ ዘተ ካብ ወፃኢ መጺኡ ምስ ንገብሮ ዘለና ናይ ሃገርና ናይ ምዕባለ ናይ ስፖርት ዝግበር ጎስጓስ ዝግበር ኣስተዋጽኦ ዝሳተፍ ዘሎ ህርኩት ስፖርታዊ ክብሎ ኽእል ከፋፋሊ ሜድያ ነው ክትከውን ዓቕምን ክእለትን ክህልወካ ኣሎ ሓይልኻ ታይሊ ብኩሉ ብቁዕ ስለ ዝኾነ ነታ ቦታ ሒዝዋ ሳብ መወዳእታኻ ተፃዊትላ እንድሕር ደይበቅዕ ኮይኑ ኣብቲ ሓንቲ ሰሙን ተልግስ ኢኻ እሱ ግን ናይ ጋንታ ሓማስያን ቁፅሪ 6 ኮይኑ ወዲዋ እቶም ኣዝዮም ህዋት ተፃወቲ ናይ ዓለም እንድሕር ዝተብሂልና ካብ ፔለ ወፃኢ ማራዶና ሪኢኻ ኣለኻ ሜሲ ብዝበለፀ ሪኢኻ ኣለኻ ከምኡ እዮም ናይ ቆዋሕ ኩነታት ከኣኒ ወላ ብኣካላዊ ኩነታት ክንርኢ ከለና ብፍላይ እቲ መሳርዕ ናይ መሓውራቱን ናይ ኩሉን ብሓቂ ብቑዒ ነይሩ ብኡ ከዓ ስቶፐር ኮይኑ ብታ ጋንታ ከፋፋሉ ኮይኑ ምክንያቱ ሓይሊ ዘድልያ ብቕዓት ዘድልያ ቦታ እያ እታ ቦታት እያ ወሳኒት ቦታ እያ ክንብላ ንኽእል ኣብ 9 ደቂቕ ናይ ፀወታ ኣብ 22 ፀወታ ክንፈልዮ ከለና 4 ደቂቕ እዩ ዝበፅሖም ነገር ግን ዝበፅሕ ደቃይቕ ዝወስድ እቲ ኣከፋፋሊ እዩ ምክንያቱ እሱ ኣብ ማእከል ዘሎ ካብቲኦም ምክልኻል ናብቶም ኣጥቃዕቲ ዝሕልፍ ዓንዲ ሕቆ ናይታ ጋንታ ስለ ዝኾነ ንሱ ተራእዩ ከዓ እዩ ናብቲ ጉዳይቲ መፅኡ ማለት እዩ ምክንያቱ እቶም ዘሰልጠንዎ ብሓቂ እቶም ፍሉጣት ዝነበሩ ተፃወቲ ናይ ጋንታ ሓማስያን ከም በዓል ፀሃይ ዝኣመሰሉ ከም በዓል ኣብርሃ እኳ ብዙሕ ኣይርከበሎምን ግን ብኡ ትፅዒሩ ስለ ዝመፀ ፊዚካሊ ብሓቂ ኣካላዊ ብቕዓቱ ነታ ቦታት እያ ዝበቅዕ እዩ ነይሩ ክንብል ንኽእል ኣብ ኤርትራ ኩሉ ሻዕ ታለንት ኣሎ ምክንያቱ ካብ ንእስነትካ ስለ ኩዕሶ ሒዝካ ስለ ተዓቢ ታለንት ኣብ ኤርትራ ሙሉእ ዘይጉድል ኣሎ ነዚ ታለንት እዚ ከመይ ጌርካ ከም ትጥቀመሉ ጥራይ እዩ ጠፊኡና ዘሎ ሕጂ ነዚ ዘሎ ኩነታት ብዓብዪ እንታይ ድበሃል ተገዳስነት ብጣዕሚ ሓላፍነት ዝስምዖ ሰብ ክስምዖ ከም ዘለዎ ኣነ ናይ ብሓቂ ዘተሓሳስብ ምክንያቱ እቲ ዝነበረ ክመለስ ክንቃለስ ኣለና ኩሉ ሰብ ክቃለስ ኣሎ ጋንታታት ሕጂ ይፃወታ ኣለዋ እዘን ጋንታታት እዚኣተን ብኸመይ ጌርና ነቲ ዝነበረና ደረጃ ናይ ቀደም ናብኡ ክንበፅሕ እሞ ልዕሊኡ ክንከይድ ክንፅዕር ክንክእል ኣለና እዚ ከዓ ናይ ኩሉ ኤርትራዊ ስፖርታዊ ሓላፍነት እዩ ናይ ዝተወሰነ ሰብ ወይ ከዓ ናይ ዝተወሰኑ ሰባት ኣይኮነን ስለዚ እቲ ዘሎ ፌደሬሽን ነተን ጋንታታት ናይ ምምዕባል
ዓብዪ ሓላፍነት ኣለዎ እተን ጋንታታት ከዓ ናይ ነፍሲ ወከፈን ተፃወቲ ከማዕብላ ክኽእላ ኣለዎን ብኡ መሰረት ጥራዩ እቲ ናይ ቀደም ዝነበረና እንታይ ሽሙ መልሶ ንኽእል እየ ዝብል